بما كنتم تكسبون بسبب تكسيبكم. وان دلقتنين ديما جهنم سينا بدا سينا. إن الذين كذبوا بآياتنا واستكبروا عنها لا تفتح لهم أبواب السماء. dhaggeeffadhu gaa warri kaafiralleen kaafirrilleen gartee akkana mee dhaggeeffadhaa qacollotti kaafirallee bikka inni seenu rabbumaa beeka kaafirinis akkana jedhu gartee taa'ee afaan tuulee gandaafatu waa godha. Hay cufa rabbii uumeemi kaafirinis ni seena gaa ka seenu rabbii beeka muslimaa fi kaafiraas ka jannata seenu rabbii beeka dhuga rabbii beeka tafatwaan ati ganda keessaa gootu san immoo kaafirri abada laabidiin namni rabbii kafree laa yadkhulul janna abadan. Dhaggeeffadhu qacollotti abadan ruuyiinsaa ol deemtee samiin irraan banamtu dalagaansaa irra samii irraan banamtu. Isma aayata kana qacoolloo dhaggeeffadhu qacoolloo dhaggeeffadhu waan jawulaan rabbiin inna alladhiina isaanowwan kazzabuu biaayaatinaa aboo warri aayata keenya kijibsiise. Aayanni duraa nuti kijibsiifne kami beeytani sigale kami wayta rabbii subhaana wa taala suuratul ikhlaas lam yalid walam yuulad jennaan indalun dhalatu jennaan lakki uno ni qabaami ilma qabaami ciisaadha warra wajjin jettaatilleen warraa warraa hojii jechu. إن الذين إسانوا كذبوا خجب سيسا بآياتنا آية الكونية وآية الشرعية آية خجب سيس واستكبروا عنها الرائف قدسا لا تفتح لهم أبواب السماء بل بل تسمي إسان الرام بنمت بيت روحي تيجي ملائكان ملك الموت ويتروي سر ملائكان تان توفت رسولنا عن ربي ملائكان تان خفنا في شتو في خنان جل دابت رفقة خيچو رغفر وجلت روحي غيسا باسه اتخايا اتخنا فوراني إسان دكاني خفناني ol deemaniin eessa deemaniin ol deeman gara samii yoo nama muslimaa nama nagayaa taate o ilmaa abaluu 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 abbootii ta'e hanga 15tti abbaa maqaa yaaman ati hanga 15 lakkaa'uu hin beektu si galee lakkaayoo siin jaan hin beektu maleekaan ila fulaan ibnu fulaan ibnu fulaan ibnu fulaan o ruuhii kana urgooytu way ruuhii kana urgooytu irraa banaa samii irraa banan irraa banan si galee yoo kaafira ta'e ruuhii irraa baasanii gizee isaa ol deemanii maaliif wanni kana ajaa'aa ilma abaluu abaluuti darbaaboo laa tufattahu lahum samiin irraa hin banamtu hin baninaa irraa hin baninaa samii hin jiru jechuun banuun hin jirtu banuun hin jirtu. إذن تناف ربي مالجي إن الذين كذبوا ورخ جبسيس بآياتنا آيات خينيا ورخ جبسيس واستكبروا عنها آيات خينيا رأيف قدس تدلقوا دي من راريزا قسلاتي صدقيمي ربي يوفر خنو سوريا في ماريو كانت تنفنه يوفر ما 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 نبليزوم سينوتي أما كان نقبرهم سي ساسلانا خجو جرايچو كذا أكذا دي أجايب دا Ahora amma kan dhugaa biroomseeti. Ay. Manjad manjigalee manjadda wajadaat. Teessee lulluuqachaati gartee maan hin bilisoomsinettee rabbitti onni jetta. Afaan tuultee ta'a. Eessa jira wanni kasii? Eessa jira? Qawwee ukkatti dhawan hin beektu. Galee uummanni biraa jalarraa gartee xiqqeenyaan gartee qawwee akkatti wanni godhan beeku. Ati wanni ati beektu diraaga fudhachuu jimaa qama'u teessee sa'a 24. Sigalee kaan jala fiigu eessaallee dhaloonni kanaa kun dhaloota fashale dhaloota zeeroo faayidaa hin qabne jechuudha. Idan taa'ee duuba gartee kana nu godhee ija. Idan laa tufattahu lahum abwaabu samaa balbalti samii irraan banamtu. Laa tufattahu lahum abwaabu samaa balbalti samii irraan banamtu. ولا يدخلون الجنة. الله أكبر. أسيقون أولان من هم الكفار؟ من هم الذين يكذبون آيات الله؟ آيات ربي خجب سيسو آيات ربي خجب سيسو صلاة ديسون آيات ربي خجب سيسو وأقيموا الصلاة وآتوا الزكاة يا ربي. أين إقامة الصلاة؟ ديفتي دنقرا كيس ديمت. خجيب زيفته ممكن خجيب زيفته خجيب زيفته أفانين أيني تنجيرتو يا تشومت دلقان اللي خجيب سيزو جرت برنا في أتي آخرة خجيب سيزو جرا آخرة كم خجيب سن آخرة نجرتو إيجا دواني خافمون نجرتو تنما سيتات آخرة يوم قبويني بر خجيب سيفتي أتي آخرة في يوم قبويني خجيب سيزو تكجرتو مبيتو مبيتو كستو. أين الاستعداد؟ أين الاستعداد ليوم الرحيل؟ ويا آخراتي قباوم مي قبلي قباوم مي جرتي نبيرا نافيا دبيرا نجرتو يجو. إذن قال لا عليك جولت ولا يدخلون الجنة جنة سينا من هم الكفار أتي موتيسي ماري ماري ور جنتاتي ربي رحمتها غروفي كافرة دو يجوفا. هذا مصيبة لا يجوز أبدا. انت لو ما دين قد غرتي تفلسطين تغرتي وراني إسرائيل متاغي سدوية جيزن وهي نصارى نصارى قباني غرتي ربي رحمتها غروفي فلسطين فهم ميكا دابتي أكنا كنا كنا بر امتحان الدنيا تريد تجرت علماء الدور دير غورن جچو لا مزلممتي جرتي ميدمتي جرتي ميدمر غرتي كمله تاته سيلا اسي ميدمتي اجيسون سريمتي ميدمتي جرتي ولكن مو انت لا مسلما تين رب رحمتها غروفي لا يجوز هذا لا يجوز ابدا ابا تنبراغني نما كافران رب رحمتها غروف سيلا رب رحمتها غروف اندوركا أكما ربي سبحانه وتعالى رسول أنجي صلوات ربي السلام عليه. قال لا أستغفرن لك جنان لا ما كان للنبي والذين آمنوا أن يستغفروا للمشركين جي ربي سبحانه وتعالى آية أبو سيجو. إذن ربنا ما تعبروا في إن ما رأي ربر قرته كافر قرته إسلام ما رأي ربر إسحاق الرجرة ما رأي رجرة إسيت الرجرة توني. وهذا أكبر سياسة الفاشل سياسة فشل تقرته تفايدان كم تقرتي أكو مني قرتي سياسة سر رجالة تفسنجت سيقولي ربي ندلن سيفتي إلما ما قام تشيسو قال جبر رب رحمة عغروف ورجنة ربي عغر يجون أهل السياسة قام تشيفتي ربي ندلن سيسو. وهذا خطر عظيم خطر لا لدوان سنجو ربي أبا يون دقينا ردقي يقولوا ولا يدخلون الجنة من هم الكفار ولا يدخلون الجنة. ربي سبحانه وتعالى نبي الله إبراهيم مال نبي الله إبراهيم أبا إسا دريك يا مارت ربي سبحانه وتعالى نبي الله إبراهيم رنما جالته جرا رسولتي عليه صلوات ربي السلام عليه جال اللي قرتي ربيت جال اللي ربيت نبي الله إبراهيم سيقول أبا إسارك يا أبا مئة نقرتي وان وين سنجو قولي سنجين نديد يا أبا خيين يا المخي يا ولي سنديدو خنو أمو منباسي جين يا نم كان غيزا نباسي يا المخي شلا لي قرتي نبي الله إبراهيم جتشو أباسا لا لي ربي يا ربي تكيني خنا أولي مالي جين ولا تخزيني يوم يبعثون يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم ولا تخزيني يوم يبعثون ويا قرتي غافك يا مان تكيسي يا ربي يوم لا ينفع مال ويا هورين ما نمانقول سيقولي قبو خنتين باني من ايداتي يوم لا ينفع مال ولا بنون المان اللين هورين لين إلا من أتى الله بقلب سليم. سبني خيوما سينقود شنين تيوما سينقود وبليس خيوما سينقود يوم يفر المرء من أخيه وأمه وأبيه جيب الربين أتي سبا في غسان دادا تامي سبا يا مارينا غودا غساتي يا مارينا واتك سينقودن واتك سينقودن مالو نسان سينقودن مال تجرمه قرار ربي قال لك كيفتي سبني خيوا سينقودا شنين تيوا سينقودي لا أبدا. ويوم يفر المرء من أخيه وأمه وأبيه جيب الربين ويا قرتي ويوم يفر المرء ويا قربان ديس تقول ويوم يفر المرء من أخيه وأمه وأبيه وبليس ديس هذا ديس أبا ديس لكل امرئ يومئذ شأن يغني. ويوم يفر المرء من قبيلته ومارة كزي قبيلة في مارة دبتي ربي ندبن فقوجرتي سمنيني في قبيلة فقوجر نبا obboleessa kee ayyoo teetira nama sitti aanuu jira gudee teetira gudee teetira nama sitti aanuu jira jira hin jiru dhaabi gaagat nurraa duuba oowwa keedhiis walaa yadkhuluuna aljannata jannatan seenan hattaa yalija hanga seenutti aljamalu aljamal ataarifu aljamal gaala guddaa sigalee وإلى الإبل كيف خلقت أفلا ينظرون إلى الإبل إبل قال قد خنا لالني قال قد خنا لالني سا أكتي أومي قال عجائب غن إلا لني قال لي للميغيسني زينابا إيقا قال لي للميت أنا خيسني زيناب بالله عليك إيقا للميت أنا خيسني زينا قال للميت كوت أنا خيس أنا خيسني زينا أه للميت أنا زينا إنسين جابا للميت أنا زينا قال أنا زينا إنسان إنسان أبدا. إذن حتى يلج هنغ سينوت الجمل قال لي في سمي أراء الخياط للماء سيقول قال لي قافل للماء تنسيني وهذا غاية بكدو نسينا مستحيل هنسينو بكا هنغس ويجو قال لي للماء نسينا متى قلنا نسينا قال لي للماء إنسان. إذا خلاص نمتك هنغس ما سيقل تكس لا يدخل الكافر الجنة أبدا. نمني كفري ردو إيجو كفري ردو أبدا جنة السين أبدا لابدين أتمو بكبرت في مارة تيسي هاي وإنسان ورما جنة هاتخا ربي وميمي جاتاي إني نوان وميمي في بيه ربي إنسان وميمي ربي إنسان وميبر وما خلقت الجن والإنس إلا ليعبدون جبر أني جني في إنسي ونينين أوميف أكنا جبرني في جير خك خيدي أما قرتي وسيتاو خوانتك جندخ إيسا وسي قرتي وان في دبة تومتي لا تاي قرتي ربو ما إنسان وميم إنسانس إنسانس جنة وسيرني خجنة سينو ما ربي بيخاويا سيقول لو ربي بيخ نعم نممو ربي قرتي عيسان المربي تجوتو قرتي جنة سينا لا أبدا. لقد كفر الذين قالوا إن الله ثالث ثلاثة جيب ربي إن الله هو المسيح ابن مريم. لقد كفر الذين قالوا إن الله هو المسيح ابن مريم ورجع كفر جي ربي أمة ربي كفر سيسا كفر سودي ديت. إذن دا جيفدو جولت يوسي قلت أبا إن الذين يسانون كذبوا بآياتنا آيات خنيكي سيس واستكبروا إف قدسا عنها صلاة الرا استكبروا إف قدسوا بر زيزيس ماري زيزيس أمريكا زيزيس كندا زيزيس ماري بو أفريقيا يرتسي سيدي بو سيدي لقدو صلاة وي صلاة ودفني يونت صلاة أفدفني مالي بدفتري قونقو لك أبو قونقو تنبر كسي أوري بر إسا كسي نياتي إسا تنا شاكين قولين حسن البصري دان تقوان جين يا حسن بورمال نيانا جين بو بورمال نيانا يتا جين قال ربي سبحانه وتعالى وان بورو دلغان انجي تارامله إن الله لم يطالبنا جي سيقال بأمل الغد جي إذا لا نطالبه بأمل برزق غد سيقال ربي سبحانه وتعالى دلغا بورو دلغان انجي بر صلاة أرما صلاة جي أرما رزق دلغا داجي أرما نياد داجي سيقال أرما صلاة أرما قرآن قرا أرما خيري دلغا بورو دلغا انجي أرى دلغي سينجي أرى ودلغي بورو تلوفت بورو غنا إذا رزقي بورو كنكتات أرما نياد أتاكسيف كن هكذا هكذا. إذن واستكبروا عنها لا تفتح لهم أبواب السماء بل بل تسمير رام بنمت والإنسان الدلقان ساني والإنديمت ما جاء رسولي صلوات ربي السلام عليه يا رسول الله خميس مالف سومن تينان أنا سومنك أبو دلقان تيكول باتو جي خميس خميس أنا سومنك أبو سومن أفانيك أبو دلقان تيكول باتو warra gartee waliin oodu warra muslimaa dalagaan isaanii ol baati. Mee dhaggeeffadhu abbaa. Mee sitti himnaa dhageegaa. Warra gartee waliin oodu. Dubartii lama ta waliin oodu. Dhiira lama waliin oodu. Kamisa kamisa dalagaan isaanii ol baati hin baatu. Qabaa dalagaas galmee isaanii qabaa. Hattaa yastaliyaa jee. Hadiis sayyaatti. Hanga isaan wal araaramanii qabaa. Gizee isaan wal araaraman ol baati. Laalladhu mee ati waliin ooduudhaaf dalagaan teenya eega ol hin baane. Fakkeeffa biman kafara billaa. Kamii ol baati? Nama rabbi kafre dalagaan isaa ol baati? Egaa akhi. Nama Rabbii kafree dalagaan isaa ol baati. Laa tufattahu lahum abwaabu samaa, balbalti samiin banamtu.